مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، چین مروچی دنیا ءِ دومی مزنیں معاشی ءُ فوجی طاقت اِنت۔ چین ءَ ہمک مشکل وہد ءَ یک براتے وڑا پاکستان ءِ پلہ مرزی کتگ۔ چین ءِ تر ءُ تاب ءَ سی پیک ءِ فیز 2 مرحلہ ءِ نوکیں راہ پچ باں۔ بلوچستان یونیورسٹی ءِ استاد ءُ ملازمانی نیمگ ءَ چہ جوائنٹ ایکشن کمیٹی ءِ چیر دستی ءَ گوستگیں 5 ماہ ءَ پگار نہ رسگ ءِ ہلاپ سیمی ماہ اِنت کہ نندانک ءُ زہرشانی برجاہ اِنت۔ گوستگیں 90 روچاں آ لوٹ کنگ ءَ اَنت کہ آہانی جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ باں، بلے جیڑہانی نیمگ ءَ صوبائی ءُ بنجاہی سرکار ہچ وڑیں دلگوشی دئیگ ءَ نہ اِنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ گندم ءِ زرت ءُ زیر ءِ مبینہ نعرہ بندیانی ہلاف ءَ کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس ہاشم کاکڑ ءُ جسٹس شوکت رخشانی ءِ ہواریں بینچ ءَ کیس گوشداشتگ ءُ درخواست قابل سماعت قرار داتگ۔ ڈائریکٹر جنرل فوڈ آمید گس ءَ طلب کتگ۔ خضدار ءَ گرمیں زور گیش بوگ ءَ گوں شربت ءُ ایدگہ سارتیں چیزانی کارمرز گیش بوتگ۔ چک ءُ کماشاں ہندی شربت ءُ گولا گنڈا ءِ کارمرز گیش کتگ۔ گرما چہ رکگ ءُ واد ءِ کمی ءِ گر ءُ دار کنگ ءِ واستہ شربت ءُ سارتیں چیزانی کارمرز المی اِنت۔ پی ٹی آئی ءِ راہشون اسد قیصر ءَ گوشتگ، چمن بارڈر بند بوگ ءَ چہ قبائلی اضلاعانی مہلوک ءِ ترین پروشتگ۔ ما کدی ہم شپکی ءِ پلہ مرزی نہ کنیں، بلے ادا روزگار بند کنان ءَ مہلوک ءِ ردیں راہ ءَ دیم دئیگ بوگ ءَ اِنت۔ محمود خان اچکزئی ءَ گوشتگ، قبائلی مہلوک ءَ گوں مدام ءَ چہ ناانصافی کنگ بوگ ءَ اِنت۔ ٹھٹہ ءِ ریلوے اسٹیشن جنگشاہی ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ فلائی اوور نہ بوگ ءِ سبب ءَ ہمک روچ ٹریفک ءِ ویل پیش کاینت۔ ہندی مردماں ٹریک کراس کنگ ءِ واستہ بازیں جنجال پیش کایاں۔ اسٹیشن ءَ ورگی آپ ءِ آسراتی ہم نیست۔ سانگھڑ شہر ءَ جوڑ بوتگیں بلدیہ ءِ فائر اسٹیشن گوستگیں سال ءَ سرجم ءَ غیر فعال اِنت۔ فائر اسٹیشن ءَ یک ہم بریگیڈ گاڑی یے موجود نہ اِنت۔ آس لگگ ءِ سبب ءَ فائر بریگیڈ ءِ گاڑی نیست۔ دومی نیمگ ءَ بلدیہ سانگھڑ فائر اسٹیشن ءَ کساس 22 ملازم تعینات اَنت، آیاں ہمک پگار ہم رسیت اِنت۔ کشمور ءَ ڈیزل ءُ پٹرول ءِ نیاداں دومی رند ءَ کمی ءَ پد وردنی چیزانی نیاداں ہچ وڑیں کمی گندگ نہ بوتگ۔ گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت سرکار تیل ءِ نیاداں کم کنت، بلے وردنی چیزانی نیاداں ہچ وڑیں کمی کنگ نہ بیت۔ وہدے تیل ءِ نیاد گیش کنگ بنت، وردنی چیزانی نیاد دو سری کنگ بیت۔ شہداد کوٹ ءِ دمگ حیرآباد محلہ ءَ یک لوگی ءَ دو کسانیں چکانی لاش دست گپتگ۔ لاشانی پجار علی رضا ءُ حسنین مستوئی نام ءَ چہ بوتگاں۔ پولیس ءِ ردا کرنٹ لگگ ءِ سبب ءَ دوئیں چک بیران بوتگاں۔ دمگ ءِ مردمانی گوشگ اِنت دوئیں چک مات ءَ جتگ ءُ کشتگاں۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ، مارا امید اِنت کہ 25 جون ءَ ہاسیں سیٹ مارا رساں۔ بیرسٹر گوہر ءَ میڈیا ءَ چہ تران کتگ، گوشتگ، ہاسیں سیٹ مارا رسگ لوٹ اَنت، مئے ہاسیں سیٹاں دگہ گل ءَ دات کت نہ کن اَنت۔ الیکشن کمیشن ءَ مارا چہ سیمی رند ءَ انٹرا پارٹی الیکشن کنائینتگ۔ اے رند ءَ آؤکیں بچت ءَ نوکیں ٹیکس جنگ ءِ جاہ ءَ موجودہ ٹیکسز ءِ شرح ءَ رد ءُ بدل کنگ بیت۔ بنشون ءِ ردا جی ایس ٹی ءِ شرح ءَ 1 درسد گیشی ءِ گمان اِنت، چوشکہ جی ایس ٹی ءِ درستیں چیزانی سرا یک وڑیں شرح ءَ چہ نافذ کنگ ءِ ہم چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ کوئٹہ ءَ چہ یک ماہ پیسرا بیگواہ بوتگیں ٹرانسپورٹر عبدالمحمد عدوزئی ءِ لاش گلستان ءَ چہ برآمد بوتگ۔ بنشون ءِ ردا کوش کنگ ءَ پد کوہانی چات ءَ ٹرانسپورٹر عبدالمحمد عدوزئی ءِ لاش دور دئیگ بوتگ، چوشکہ اے درگت ءَ لیویز ءِ گیشیں پٹ پول برجاہ اِنت۔ کشمور ءَ ڈونگاں گیلپور ادی چیک پوسٹ ءَ جدید سلاہ ءَ گوں ارش کتگ۔ ڈونگانی ارش ءَ چہ پولیس اہلکار عبدالعزیز ہما موہ ءَ بیران بوتا، چوشکہ دو پولیس ٹپی بوتا۔ ڈونگاں شہید کتگیں اہلکار و ٹپی پولیسانی سلاہ ہم گوں وت برتگاں۔ سپریم کورٹ ءَ گرماگی موسم ءِ موکلانی نوٹیفکیشن شنگ کتا۔ نوٹیفکیشن ءِ ردا سپریم کورٹ ءَ گرماگی موسم ءِ موکل 15 جون ءَ ابید 15 جولائی ءَ چہ باں۔ سپریم کورٹ ءِ جارانک ءِ ردا زیر التوا مقدمہانی سبب ءَ یک ماہ ءِ موکل کم کنگ بوتگاں۔ نوں گرماگی موسم ءِ موکل 15 جولائی ءَ بگر 15 ستمبر ءَ داں بنت۔